وفاقی وزیر داخلہ محسن نقوی ءَ سروزیر سندھ مراد علی شاہ ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ ملک ءِ امن ءُ ایمنی جاورحال ءُ دمگی برجاہ کش ءُ چیل ءِ سرا گپ تران کتگ۔ پاکستان ءَ اولی رند ءَ لائیو سٹاک انشورنس اسکیم باقاعدہ بندات بیتگ۔ کراچی ڈبلیو ڈبلیو ایف پاکستان ربالکار گوشکی انشورنس کمپنی ءِ کمک ءَ لائیو سٹاک انشورنس اسکیم بندات گلیات ءَ چہ کنگ بوتگ۔ آئی ءَ گوشتگ، منصوبہ ءِ نگرانی ءِ واستہ پیسرا جانورانی ٹیگنگ کنگ بیت۔ جماعت اسلامی ءِ امیر حافظ نعیم الرحمان ءَ گوشتگ، پنجاب سرکار ءِ لوکل گورنمنٹ ایکٹ آئین ءَ گوں دپ نہ وارت، ہستیں قانون ءِ درچ ءَ اختیارانی جھلی سطح ءَ منتقل کنگ نہ بوتگ، چرشی ءَ ہندی سرکار نظام نزورے۔ میان استمانی بازار ءَ خام تیل ءِ نہاد ءَ کمی گندگ بیتگ۔ امریکی خام تیل ویسٹ ٹیکساس انٹرمیڈیٹ ءِ نہاد 83 سینٹ ءَ کم بیتگ، 90.45 ڈالر یک بیرل سر بوتگ۔ ہمے وڑا برینٹ خام تیل ءِ نہاد 20 سینٹ کمی ءَ پد 94.59 ڈالر یک بیرل بوتگ۔ ڈیرہ مراد جمالی شہر ءَ ٹی اینڈ ٹی کالونی ءِ سرا موٹر سائیکل سوار ناشناسیں سلاہ بندیں مردماں تیرگواری کتگ۔ چرشی سبب ءَ پولیو ڈیوٹی ءِ مامور پولیس اہلکار فرمان بشیر ولد بشیر احمد قوم بحرانی سکنہ ڈیرہ اللہ یار بیران بیتگ۔ جعفر آباد دمگ ڈیرہ اللہ یار کرم شاہ کالونی ءِ نزیک گندم ءِ تیار فصل ءِ ڈھیر ءَ آس لگتگ، چرشی ءَ کسان غلام سرور کھوسہ ءِ کساس 3 ایکڑ ءَ ہوار جمع شدہ گندم کلیان ستکگ ءُ پر بوتگاں۔ ہال رسگ ءِ سرا میونسپل کارپوریشن ءِ فائر بریگیڈ عملہ ویل ءِ جاہ ءَ سر بوتگ۔ سندھ ءَ انوں داں مونکی پوکس ءِ نادراہی ءَ چہ نو مردم بیران۔ بنشون ءِ ردا تیوگیں صوبہ ءِ کلی ءَ 122 مونکی پوکس کیس رپورٹ بوتگ، آئی تہا 25 کیس لیبارٹری ءَ چہ پدر بیتگاں۔ چین ءِ دری کارانی وزارت ءِ گوشگیں جنگ بندی برجاہ دارگ نوں مستریں چیلنجے۔ چینی دری کارانی وزارت ءِ ردا انوگیں بحران ءِ اثرات ءَ چہ جہان ءِ معیشت ءُ دیمروی کنوکیں ملک آماچ بوتگاں، وہدے جنگ ءِ آسرانی بار جہان ءِ براتی ءِ سرا مہ کپاں۔ بنجاہی وزیر داخلہ محسن نقوی ءَ کراچی چینی کونسل خانہ ءِ تر ءُ تاب کتگ، اودا آئی ءَ چینی کونسل جنرل یانگ یوڈونگ ءَ وش اتک کتگ۔ تر ءُ تاب ءَ تہی کارانی وزیر چینی کونسل جنرل ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ پاک چین دو نیمگی کمک، چینی سرمایہ کاراں آسراتی پجارینگ، سیکیورٹی حوالہ ءَ جیڑہانی سرجم ءَ گپ ءُ تران کنگ بوتگ۔ اسٹیٹ بینک آف پاکستان ورچوئل اثاثہاں قانونی کنگ ءِ واستہ نوکیں قانون جوڑ کتگ۔ اسٹیٹ بینک ءِ ردا پاکستان ورچوئل اثاثہ ریگولیٹری اتھارٹی لائسننگ ءُ نگرانی ذمہ وار بیت۔ اسٹیٹ بینک ءِ نیمگ ءَ ریگولیٹڈ لائسنس یافتہ وی اے ایس پی اکاؤنٹ پچ کنگ ءِ اہل باں۔ کوئٹہ ءِ دمگ کمبرانی روڈ بشیر چوک ءَ ناشناسیں سلاہ بندیں مردمانی تیرگواری ءَ موٹر سائیکل سوار بیران بیتگ۔ پولیس ءِ ردا بیران بوتگیں مردم ءِ پجار خدا بخش ہاشم ءِ نام ءَ چہ بیتگ۔ آ کشمیر آباد کمبرانی روڈ ءِ جہمنندے۔ ویل ءَ پد ملزمان تتکگ انت۔ دکی ءَ کوئلہ کان ءِ نزیک ءَ یک کان کنے ٹرالر ءِ زد ءَ اتکگ ءُ بیران بیتگ، چوشکہ دو ٹپی بیتگ انت۔ انتظامیہ ءِ ردا بیران بوتگیں کان کن ءِ پجار نعمت اللہ ءِ نام ءَ چہ بوتگ۔ ویل ءَ ٹپی بوتگیں دوئیں کان کن اختر شاہ ءُ ابراہیم شاہ ءِ نام ءَ چہ پجار کنگ بوتگ انت۔ ویل ءَ کماش بیران، چک سک ٹپی بیتگ۔ مزن وزیر شہباز شریف مروچی ءَ بگر 18 اپریل ءَ سعودی عرب، قطر، ترکی سرکاری تر ءُ تاب کن۔ آئی تہا دو نیمگی سیادی، دمگی امن ءِ معاملہ ءِ سرا گپ ءُ تران بیت۔ دری کارانی کارگس ءِ جارکش ءِ ردا سعودی عرب، قطر ءِ تر ءُ تاب دو نیمگی تناظر ءَ بیت۔ آئی ءِ تہا مزن وزیر سیادی داروکیں سروکی ءَ گوں گند ءُ نند کنت۔ جنگ ءُ چوپ، تیل ءِ گیش بوتگیں نیادانی سبب ءَ بلوچستان کشت ءُ کشار پڑ ءَ باز اثرمندی۔ بلوچستان سرکار زرعی ریلیف پیکج دیما آورتگ۔ اے درگت ءَ گندم کشگ ءِ واستہ ڈیزل فیول سبسڈی اسکیم ءِ سرا عمل درآمد بندات بیتگ۔ دری کارانی وزیر اسحاق ڈار ءَ اقوام متحدہ ءِ سیکرٹری جنرل انتونیو گوترس ءَ گوں ٹیلی فونک رابطہ کتگ۔ اسلام آباد ءَ بوتگیں ایران امریکہ مذاکرات برجم دارگ ءِ سرا پاکستان ءِ کرد ساڑتگ۔ دمگی ایمنی برجاہ دارگ ءَ پاکستان ءِ توسیپ کتگ۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءِ سروکی ءَ یونیورسٹی آف مکران پنجگور کیمپس کارکردگی جیڑہ باندات ءِ گامگیج ءِ بابت ءَ دیوان بیتگ۔ دیوان ءَ یونیورسٹی ءِ تدریسی اسٹاف بھرتی ءِ واستہ سیکرٹری ہزانگ، سیکرٹری ہائی ایجوکیشن ہوار کمیٹی جوڑ کنگ بوتگ۔ اے کمیٹی ہژدری اسٹاف وسائل ءِ فراہمی، ڈیپارٹمنٹل بابت ءَ سفارش پیش کنت۔ جیکب آباد ءَ ڈنگی ءِ نیام ملزمان ءَ تیرگواری کنان ءَ لوگ ءِ واہند کشتگ۔ پولیس ءِ ردا بیران بوتگیں مرد ءِ پجار اللہ ڈینو ءِ نام ءَ چہ بیتگ۔ آئی ءِ لاش ہژدری کاروائی ءِ واستہ نادراہ جاہ ءَ سر کنگ بیتگ۔ کے پی کے ءِ سی ٹی ڈی آپریشن ءِ تہا دو ناشرکار جنگ بوتگ۔ سی ٹی ڈی ءِ ربا ہالکار ءِ ردا سوات ٹیم ءَ پشاور ءِ دمگ ریگی نادرن بائی پاس نزیک ءَ ہال رسگ ءَ پد ارش کتگ۔ شرپسنداں ہما وہد ءَ ورناہ دیستگ، آہانی سرا تیرگواری کتگ۔ امریکی صدر ٹرمپ ءَ گوشتگ، ایران ءَ گوں جنگ ءَ ہلاس کنگ ءِ نزیک ءَ سر ایں۔ ایران ءَ گوں ایمنی ءِ گپ ءُ تران کنگ دوبر بندات بیگ ءِ گمان۔ نوں جنگ ہلاس بوتگ، تہران معاہدہ کنگ لوٹی۔ اگاں جنگ ہلاس بہ بیت، ایران ءِ تعمیر ءَ نوں 20 سال لگی۔ محکمہ موسمیات ءَ بلوچستان ءِ گیشتریں ضلعاں موسم گرم ءُ ہشک بوگ ءِ گمان پدر کتگ۔ شمال مشرقی ضلعاں موسم جمبر ءُ ساچان بیت۔ میدانی دمگاں گرمی ءِ شدت برقرار بیگ ءِ پیشگوشی کنگ بیتگ، جبکہ تیاب دپی دمگاں تیز گوات کشگ ءِ گمان انت۔